اینیش بیا پوره کو دوستا. والله راستی اینیش خیلی سخته. واو، عالی. یک دنه دیگه می‌تنی بیگری. او 50ی ر بال کو. اشتباه، تا بیل. ای دوستا، خیر، خداحافظ شما رو. خب. از دور تصمیم بیگرین کدام رنگ ره ده کجا بیلین. آفرین. تا بیل اوش ره، 50یش بیگر. می‌تنی یک بوتل دیگه بیلی. سیاه، ما سیاه قدر خوش درم. ده کجا اشتی؟ اینجی. سیه. یک بوتل دیگه. اینی باینجانیه، خب؟ خب. اینجی. به نام یاد خدا. سلام عزیزا، وقت شم بخیر. آرزو مونم که خوب و خوش و سلامت سر حال باشین. خوش آمدین با یک ولاگ دیگه از ما. امو رقم که دوستا اوش مونین در تصویر دیگه، امروز که استه مو فرزانه جایش خالی، مو سیما جان که استه مهمانای خیلی خوب، عزیزای خیلی عزیز قنجغ از مو امروز استه در ای برنامه. دیگه امو رقم که شمو اوش مونین، کارتن ره اینجی اشته و داخلش که استه بوتلای رنگ رنگ از رنگای مختلف. دیگه باز بازی قسمیه، یک بازی تفریحی داره و بازی هم قسمیه که امی عزیزایی که ده اینجی ده پشت صحنه باز یا اینجی شیشته یا غیره که ده کمره نمایه، باز خیر خودگانش به نوبت مایه، شما چهره هایش رو اوش مونین. دیگه یک زهرا ده او طرف رفته ولی ما بوتلا ر جای به جای نم. دیگه برنامه از ای قرار بود که کسو باید اونو رنگایی که در داخل کارتن وا ر اوش نکنه که مثلا اونو چیز نفهمه که اینی رنگ در کجایه، مثلا اینی رنگ در کجای اشته و همچنان اینی رنگ در کجای اشته. به او خاطر عزیزا، برنامه قسمیه که اینی بوتل را مثلا اینجی میله، اگر هم رنگ ازی ده اونجی بودک، باز می‌تنه اونو 50ی را جایزه بیگره. دیگه هر کس تانیست، اگر مثلا یک نفر هم رنگ را یک دنه پیدا نه، یک دنه دیگر هم حق داره بیله، ولی در ضمن ازی که اگر هم رنگ پیدا نشنه، یک نفر فقط یک بوتل حق داره. دیگه ببخش ما بسیار تیز تو را گفتم، تو را نوبت ندادم، مهربانی. سلام عزیزا، خسته نباشید. امیدوارم که جور، صحتمند، سر حال باشید. در گوشه از دنیا که استید خوب، خوش، سلامت باشید. خوش آمدید در امروز نو ولاگ از ما. دیگه آرزو تمامیش را گفت، باز ویدیو شروع نیم که دیگه نفرا منتظر. آره دوستا، چون که ما که استم کمرمینم، به او خاطر اینی بوتلا ر ما چیندم، فقط ای ر ما خبرم که او رنگ در کجا اشتگی. سیمام خبر نداره یا اشتراک مونه در برنامه. ما که استم پشتی کمره یم، فقط موگیم که اینی صحیحه، اینی غلطه، اینی صحیحه، اینی غلطه. دیگه انشالله همراهی کنین ای ویدیو از مو ره. دیگه ای 50یا که استه بسیار شوخ شده، چون کلگیش ایسو ایسو مایه. دیگه از سر نوبت شروع نی. زهرا جان، می‌تونین اینجی تشریف بیرین، تندش سلام کلام قنجغ دوستا اگر کدین. دیگه اینمی جمع جماعت قد از مو هستم، ما مرم پشت کمره، اینی مایک از مایه خو، ولی ما، شما او طرف استاچین؟ نه نه، هوا یال خیلی خوب شد. نه خو اینجی استاشنی دیگه، باین. Let's go. بس خو یک سلام ملام بدین، باز مفهمی ای رقم استاد نمیشه. ای ما سیلت نکدم، تو چقدر دینه ای. خب. ما اونجی خالی رفتم چادر خو جور کدم. باین که سیل نکده، ولی ما خو مطمئنم که تو سیل نکده. خب بازم انا مگه احتیاط که است شرط است نه. چرا وقت دروازه یعنی؟ شروع مونیم امزونجی از سر اول، از زهرا جان. خانایت کورشنه. سلام میدیم بلده دوستای چینل نگین هزاره. امید که خوب باشین، خوش باشین. امروز مو ره این رقم دعوت کده، نمفهم چیز گپ شپ، 50یا رو اونجی چسبیده، بوتلای پر رنگ اینجی اشته. دیگه دعا کن که برنده شنیم. آره. خوب عزیزا. پیسه شو، اوخس پیسه سیم نیه که آدم برنده شنه، ولی ولی که روی خو بشی. نه. امره دیل مو نم شد، خو خیره، یال میشید که از خاطر روی از یا. خب، ما هم در نوبت خو سلام میدیم بلده دوستای شم. امیدوارم جور باشید، صحتمند باشید، سر حال باشید. امو رقم از ما وری جمع شم جمع باشد، خوشحال باشید، گیمای قشنگ قشنگ بازی کنید. دیگه عزیزا امو رقم بوتلای رنگی رنگی، دیگه رنگاش خیلی قشنگ، امو شاد شاده، بیخی دلایم را شاد کده. دیگه 50یاش کلو ریزه ریزه دلایم غریب کده. 50ی مهم نیه، مفهمی؟ در بازی که تو قرار باشه که بازی برد و باخت باشه نه، فقط تو 20 روپی رم که از بازی ببری، او یک مزه خاص خو عزیزا، گپ از ای قراره که خاطر که جیب خودم شما را چطور روی شدی؟ آره دیگه. خب عزیزا خیره دیگه. به خاطر دل خود خو امیدوارم که برنده شنم، کلگی پنجانیا ر جمع کد ببرم، پنجانیا ر. مهربانی شروع کنم زو یک طرف، ولی خاصه الفت جان سلام. دوستا و همراهان خوب ما سلام، وقتان بخیر، آرزو مونم همیشه خوب باشین، خوش باشین. در برنامه آرزو سیما جان خوش آمدین. باش سیل کنم که چه رقم برنامه دیگه، شما بیننده باشین. ولی شما چون چهار نفر این رقم در ردیف استاشتین، او این رقمی استاد مشد، مثل که در مکتب لاین مشدی؟ امزی رقم؟ اره، اون رقمی در نوبت، مثلا یک تو زهرا مثلا اینال یک بوتل میلی نه، باز تو پس موری دیگه پیش میه. او رقمی در ردیف استاشتین. لاین شین، گفته استاد بشارت که اعضا بگیرین. مستقیم امزو پنجایی یک دانه بوتل بیلو. بسم الله الرحمن الرحیم. اینیش بیا پوره کو دوستا. راستی اینیش خیلی سخته. واو، عالی. یک دانه دیگه هم می‌تنی بگیری. او پنجایی ر بال کو. اما تو نورمال بازی منم که. اور پس همونج بیل او بوتل را ده پیش خو، یعنی بوتل را که گرفتی. اینجا باید بیلم؟ نه، ده پیش خو، ده پیش خو، ده پیش خو. اینجی؟ اون منجی بیل. یک بوتل دیگه هم می‌تنی بیلی. خب. اشتباه. پس تاک بوتل خو همونجی بیل برو خودتون. تو پشت سر برو بیا. نفر بعدی. خدایا دیگه من چی کارش کنم؟ خوب زود زود، انو چون که بازی شاید طول بخوره، زود زود فقط بوتل رو بیلین، صحیح اشتباهش ما میگیم. بسم الله الرحمن الرحیم. اشتباه، تا بیل. خدا نگهدار. بر پس دیگه بیا. بر که ما بسیار هیجان زده ایم. اشتباه، تا بیل. زود زود. خب دوستان عزیز، بسم الله الرحمن الرحیم. رنگ شاد قشنگ نبال کنم، اینی رنگ. ده کجا بیلم خدایا؟ لالای ده کجا بیلم؟ زود زود. نه لالای. اشتباه، تا بیل. ای دوستا، خیر، خدا حافظ شما رو. خب. اشتباه زهرا جان. سیما، از دور تصمیم بگیرین کدام رنگ را ده کجا بیلین. آفرین. تا بلوش را پنجایش بگیر. می‌تنی یک بوتل دیگه هم بیلی. سیاه، ما سیاه قدر خوش درم. ده کجا اشتی؟ اینجی. صحیحه. یک بوتل دیگه. اینی باینجانیه، خب؟ خب. اینجی. صحیح. با قرآن توخ نکدم. نه، ما توخ نکدم، با خدا. خب، یک بوتل دیگه. اینی، اینجی. اشتباه، تا بیل. خب، یک نیم ساعت. عارفه جان، چانس خوب. خب، اشتباه، تا بیلو. زکیه جان، چانس خوب. جان، ما باش ببرم دیگه. اشتباه. وی. تا بیلو. خب خیر، ما مرم کن تو خدا. زهرا جان، چانس خوب. اشتباه. یعنی چی؟ فقط می‌تنین ده بله پنجایی ها بلین فقط فعلا. اشتباه، تا بل. امی چهار دانه پنجایی که منده ده سر امزی بلین، خب؟ اشتباه. این پنجایی که اصلا اینجا نه، اینجا نه. بیا بیا. خیره. اشتباه. وی، اینجی بلم صحیح؟ نه دیگه، یک دانه. زهرا جان، بخشش باشه دیگه، اشتباه. مرگ. سیما. سه. اشتباه. ما وین. وی نه. نه، اور اوسو کنی باز بازی خراب میشه. تا که خلاص نشده شما می‌تنین از او بوتلا استفاده کنین. او معلوم نیه که اور کدام شی اشته نه، در شما معلوم نیه. اشتباه. والله خیر بیری داشتم. اشتباه. والله هیچ رقم دیگه، هیچ رقم. برو طرف دیگه. اشتباه. اشتباه. یک دانه. تقلب میشه وگرنه. امی ر بیلم سه؟ ما کار ندارم، مقصد بیل یک دانه. یک دانه بیل دیگه. یا اینی ره. چال ندی سیما جان. خیر، شیر، خیر، شیر، در جای خیر مو. چال ندی، اشتباه، تا بیل. زود، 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 زود. نشان ندی. نه، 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 نه. اشتباه. بس من می‌شد که نشده. خو خیر، این معلوم. شما باید رنگار خودگون چون پیش چیم خروش بگیرین، اشتباهه. والله دیگه بازی خلاص دیگه. اشتباه. بله، نزی سیاه. نه، اشتباهه. به قرآن تو خون جیگر میشم. واه! یک دانه دیگه. ویش بیدنی بال کنی؟ واو، یا. یک دانه دیگه. یک دانه دیگه. اشتباه. دو دانه منده، دو دانه. کوشش کن، فقط در یاد خو بگیرین کدام رنگار بال کد. اشتباه. والله خیر، ما اینی ر میلم دیگه، نه. یک دانه بود، یک دانه. اشتباه زهرا جان. اینیش سه؟ اشتباهه. سیما. بله عزیزم. اشتباهه. نه، فقط گفتم زود زود چنه. چال نخ. نه، نه، اشتباهه. اشتباه. رنگار خودگون چون در یاد خو بگیرین. نه، تو چون تی طرف. خدایا. اشتباه. ای کو، اشتباه. امین برسه؟ نه دیگه، اونجا اشتی از اول. زر. آفرین. ای کاش از دانیم بر شد. چانس کس یک یک فهمه. خب، یک دانه دیگه منده زهرا جان. یک دونه مانده. یک دانه زهرا. فکر کو. کدامش منده؟ نه، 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 پلیز. پلیز. رنگ چی کدامه؟ نه، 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 پلیز. گپ نزنی. شما برین طرف. تو هم کار خو برو. چون پشت صحنه نفر زیاده دوستا، به او خاطر ما میگیم که لالای بر سن کار خو. کدام شه؟ خوبه، یعنی رنگا اینجی معلوم نمیشه. یعنی یا ده اینجی، ایر ده اینجی بلیم که معلوم نشنه. خب. بل یک دانه. رنگ سخله؟ نه، آقای، پلیز. در حال که ما خود بازیم تو او مهم نیه، ما دخسه پنجایی نیم، فقط می‌خوایم استعداد شما را چی کنم. اشتباه. بر دیگه. یک رنگ، یک رنگ. یک دانه بال کو، یک دانه، یک دانه. اشتباه. Let's go. واو! برنده. اینال ما می‌تونیم در پیش صحنه بایم، خو رنگا خلاص شد. ای کاش من 20 نقطه. کی اید نبرده؟ زکیه؟ الای دیگه، ای از چانس از خودیه. تو سه چیز بردی نه، سه پنجایی؟ نه، ما دو دانه. شما دو سه سه برده؟ خب. تبریک شما باشه. کی بیشتر برده؟ مو عارفت سه سه دانه. سیما و عارفت، تبریک باشه بلده کلگی شم. البته مهم اینیه، اینی مایک به شما بگیرین، ما اینی مایک دارم. مهم اینیه که مثلا آدم 50 روپی مبره یا 100 روپی مبره یا 150 مبره. مهم ایه که یک بازی تفریحی بوده. ای فقط هم استعداد آدما رو نشان می‌داده که باید رنگار پیش چیم خو روش می‌کرده که کدام رنگ رو ما پیشتر در کجا ایشتم که او رو پس در اونجی نمیشتک دیگه. ای خیر، سر اول میر بازی کردی. دیگه چطور بود؟ راستی هیجان داشتی بازی یا نه؟ بلده از ما هیجان داشت، چون ما ده پشت صحنه بودم، گفت ما ای کاش اینی را ده اینجی بیله. یک دفعه ای کاش گفتم، نه زهرا فهمیده. ای کاش، ای کاش. امور کاش کد نمیگم. چون دو دانه من داد نه که ما ای کاش گفتم میفهمیدک. خب هر صورت چون ما از دانیم بشدک. گفت خود چی که چانس یک دفعه میلگه. دقیقاً. دیگه زکیه جان، بخشش باشه دیگه که برنده نشده. الله خیر، شانس دیگه، ما امیت رقم به شانس پیدا شدم، دیگه چیکار کنم؟ خب خیره، به هر صورت انشالله که همیشه در زندگی پیروز باشین کلگی شم. دیگه ما را خیلی مزه داد، امیدوارم که بیننده ها را یک هیجان داشته شه بلده شی، خوش شم ده شه. دیگه کسایی که می‌خوای از این رقم بازی ها کنه در خانه، یک تفریح موشه بلده شی، دیگه یک جایزه موشه. ولی ما یکی لودو که بازی نم یگان چیز موبرم خیلی مار مزه میده، یکی در بازی این رقم چالشی که یگان چیز موبرم خیلی مار مزه میده، نمی‌فهمم دیگه. خب این رقم گیما که است در کل مو هیجان سوخت داره دیگه، نه؟ آره. یک مزه خاص داره، آدم هیجان داره که چه رقم میشه. از تمام شده لودو زیاد مزه میده. می‌خواید یک لودو هم دیم اینجا؟ نه دیگه، شما چهار می‌کنین، ما نه، ما از خاطر که ما رو به هر صورت به خاطر از اینکه وقت زهرا جان ناوقت میشه، چون ما زهرا را در 5:15 الی 20 دقیقه گفتم، باز بنا بر مشکلات بعضی دوستا ما به دقیقه 90 جواب دادک، باز نتنیستم تا هماهنگ کدم با عزیزای دلم. دیگه تشکر از اینکه آمدین در دقیقه 90. واقعا یعنی ما چی وقتا بیتونم این نیکی شما رو جبران کنم؟ همین دمی دقیقه دمی رستوران شما خوب کرونا. انشالله. نان چیه دیگه جان. تشکر از کلگی شم که آمدین در برنامه از ما، از زهرا جان تشکر، از عارفه جان، از زکیه جان. دیگه زکیه جان، شانس از ما و از تو بسیار قشنگ شانس ما، انشالله در قله های موفقیت می‌رسیم. آره، با خدا مردیم خدا شما. آره دیگه. گفتنی اگه داشته باشین کامرا در خدمت. خب آرزو جان در من مسیج کرد که بیا یک برنامه بگیریم. دیگه ما امو امی که روی کداد سن از ما، دیگه ما هم روی نوربن نازک و نژغیش را د زمین ایشتم. دیگه آمادم قنجه شی یک برنامه ثبت کدم. خوب شد، بلده از موم یک تفریح شد، یک لزگر شیشتی گفتی دیگه، قدزی دیر شد، قدزی ها کسته نشتادم. خوب شد این یک دیگه خوش کدی. دیگه خوب برنامه بود. دیگه کدام گفتنی خاص ندارم دیگه. خوش باشین، جور باشین. دیگه زندگی را قدر جدی نگیرید. تشکر. دوستا تشکر دیگه، تا ایدم قندقه ما و آرزو جان بودین دیگه. تشکر از آرزو جان که ما را دعوت کرده در برنامه خود. سلامت باشین. تشکر از این که آمدین. دیگه زکیه جان، چون که لازم میدی باید آره دیگه. چیز کنیم. خو دوستا، امور رقم ما هم خوشحالم در جمع ازی عزیزا استم، قدازیا یک دفعه دیگه هم روبرو شدی، شیشتی، قصه کدی، نقل کدی، گیم بازی کدی، خوشبختانه نبردم. خیر جان، تو جور باشد. خب خیر، تشکر از دعوت آردی شم، خیلی برنامه قشنگ بود دیگه. دیگه گفتنی خاص ندارم. دیگه. آره دیگه دوستا، دیگه تشکر از آرسی گل دختر که امروز دعوت از مو د زمینه ایشت که آمدک در برنامه از مو دیگه. دیگه برنامه خوبی بود دیگه. خیره. دوستای عزیز، تشکر از اینکه تا ایدم قد از ما بودین. ما کلگی شما را دوست دارم و همچنان عزیزای ما هم شما را دوست داره. خوش باشین، آرام باشین تا ولاگ بعد. خدافظ. خدا نگهدار.